لہذا ایوب علیہ السلام باندې اللہ رب الجلال جل جلالہ ډیر کرم نوازی کړی. اول دا چې رب العزال جل جلالہ ول نبوت ورکړو، اللہ رب الجلال ول مال او دولت ډیر ورکړو. رب العزال جل جلالہ په بل دا کرم نوازی کړو چې اولاد ډیر ورکړو. دا اللہ رب الجلال دا بندگانو دا صفت دے چار ہر ٹیم کی دا اللہ رب الجلال دا انعامات و پا ہر حال دا اللہ شکر ادا کئی. ایوب علیہ السلام دا اللہ دا بندگین پیو سکن کم غافل شوینو. ہاگا دور کی بلعیل پاس دا اسمانون سیل کولو. لعین دا اللہ رب الجلال جل جلالہ پوڑانی رضی عرض کئی کریمہ ایوب علیہ السلام مستا عبادت استا بندگی ولی نکئی، استاد کرم نوازی استاد انعامات شکریہ بولی نادا کئی. حغبان استاد عمر کرم نوازی دی پکا دے چستا بندگیو کی. زبحل املم چی ایوب علیہ السلام بان استاد جانب تک حلی براشیو بیام استاد بندگین غافل نشی. اللہ رب جلال لائن جواب ورکی لائنا زما داسی بندگان دی چی زما بندگان پیوٹم کی زما دا محبت و زما دا بندگین غافل کی گی. لعین درخواست کریمہ تمال اجازت را کما پد بان مسلط کا زگور مچ دے پا مصیبت کی دے پا تکلیف کستا سنگ بندگی کبھی. اللہ رب الجلال لعین اجازت ورکڑلو لعینا یو دا حق روح اجازت بدر تنوی نور چستا سخوخیو کا خدا میں غورت زما بندگان زما دا محبت نہ نشی غافل کولے. لعین راگے دا سمندر پغاڑ باندیو اعلان کرلو تمام لحکر ولپ منڈ منڈرالو. خپل بچی خپل لحکر تینا تپوس گئی اے زم سردارا پسواویلا باندی اختشلی پا کم مصیبت بانی گرفتار شلی کم غمو کم مصیبت دربان حملو کلا. لعین اعلانو کے دما بچو اللہ رب الجلال مال پورے اختیار راکلو. تاسو زما امدادو کئی رادی دا ایوب علیہ السلام دا حقد احل عیال لگے رچا پین روا چوئی. تاسو دا حقد بچو سرخ پلکار روائی شروع کے زبد ایوب علیہ السلام پا دربار کی 24 گھنٹے ناستما. لعین دا ایوب علیہ السلام دربار تراللو. ایوب علیہ السلام دا روم سیدن کے دا ایوب علیہ السلام دا بابا جان نام اموسوا دا اموس دا بابا جان نام رازخوا دا رازخ دا بابا جان نام روموا دا روم دا بابا جان نام عیسوا دا عیس دا بابا جان نام اسحاق علیہ السلام وا اور اسحاق دا ابراہیم علیہ السلام ویو. دا عیس با اولاد کی دا ایوب علیہ السلام نا علاوہ بل پیغمبر نہ دے راگلے. دا ایوب علیہ السلام دا اللہ رب الجلال پر عبادت کی، دا اللہ رب الجلال پر بندگی کی مستغرق ہو. دا اللہ کارون تگورا دا ایوب علیہ السلام تمام زامن سرد بیبیان مشرور کرپ مل مستیا باندی راللو. دا حوامل کرا پلپ مل مستیا باندی ناستی درستخانو لگی دلو. رنگا رنگ انعامات و رنگا رنگ نعمتنا رنگا رنگ طعامنا راغ لگی دلی. دا ایوب علیہ السلام زامنو یو روایت کیا تو زامن راغلی دی بل روایت کی 12 زامن راغلی دی. ایوب علیہ السلام اولاد ڈوڑی تکی ناستلو. دا چانوڑی پلاس کی وا دا چانوڑی پکاس کی وا دا چانوڑی پخلک کی وا نائے گہان پی دا پاس نچترا پریوتلو. تمام اولاد دا ایوب علیہ السلام شہیدان شلو.
ایوب علیہ السلام دا اللہ پہ عبادت کے مستغرق العین ولراگے اوابت کیو دا اللہ پیغمبرا تدا کم رب پہ عبادت کی چی 24 گھنٹے دا سے مستغرقے ہاں ردن اولاد واغستلو خدا ایوب علیہ السلام دا شان رسالت نلوگے شما ایوب علیہ السلام حضم غرض نساتلو کلچ دخبلی بندگئی نپارغ شلو لعین تے مخراوانولو لعینا دا اللہ بندگان ملوبوا اولادم دا اللہ رضو جلال جانبو دا مالو دولتم دا اللہ لجانب دے اگر چیز ما کمسیز بکاری کی تو حقت پسر چشم باندی ورکلو باندی تیار ما لائن پسر بانی خور نستلی چی دا اللہ پیغمبر خمان دا سی جواب راکا چی دا دی جواب نخوز عاجز شما بیا ایوب علیہ السلام دا اللہ رضو جلال عبادت تودنی دلو لعین راگے اولاد توئی پا قربانی والا اور لگوئی پا عبادی والا اور لگوئی اسباب دا اور لگول پیلا کئی دا ایوب علیہ السلام دا عبادی نا اور چاپی رشلو تمام جیدادو نے اس وزیدہی کور نے اس وزیدلو ایوب علیہ السلام لبیا لعین راگے اے دا اللہ پیغمبرہ دا ٹولو دولتن نخلاش ولی او تبیان دا اللہ رب جلال پا دربار کی سر بسجود پروتے ایوب علیہ السلام اس غم غرض لرلو پا دے دوران کی لعین رایو دا ایوب علیہ السلام پس بیگمو مبارکو کی پوکے پوکوہلو لہذا دا پلیت پوکے چکل دے ایوب علیہ السلام دا نبوت و دا رسالت دا بدن سر ملو شلو دہاغی پوکی دا وجن دہاغ پا وجود کی بیماری پیدا شولا اور رنگ ترنگ بیماری حاغت اولگی دلے داسی بیماری رالا دوستان جدا شولا یاران جدا شولا خپلوان جدا شولی دا ایوب علیہ السلام دری بی بیان مبارکی وی دو بی بیان رالی ایوب علیہ السلام توڑان دی کی ناستلی کہ اے دا اللہ پیغمبرہ کہ خفقے کے نستا وجود تا بیماری لگی دلی اس زمون نفق گٹل دیر گران شل کستا سو خوخوی نمون بدن اجازت والو ایوب علیہ السلام دو بی بیان مبارک لی اجازت ورکلو پدی کی یو بی بی وچد حقی رحمت بی بی ناموا رحمت بی بی دا افراسیم یاد افراہیم لروا او افراہیم نے یوسف علیہ السلام بچو او یوسف علیہ السلام اولاد کی دا بی بی شامل ہوا رحمت بی بی دا ایوب علیہ السلام دا خبر کو دما بی بی کچرت تا تم تکلیف بی نزتام نمجبروں ما رحمت بی بی و تو فرمل اے دما خاوندا چتر سو پوری دما پا بدن کسا چلی گی ترسو پوری زمان پا بدن کی روح ہوئی ترسو پوری زمان پا وجود کی طاقت ہوئی اے دا اللہ پیغمبر زبستا ہر قسم خدمت دا ولان ایمان ایوب علیہ السلام پا دی خبر دیر خوشان شلو دا اللہ رضو جلال حکمتن تگورا دا اللہ رضو جلال کارن تگورا دا اللہ رضو جلال قدرتن تگورا دا اللہ رضو جلال رازن تگورا دا اللہ رضو جلال امتحان تگورا دا اللہ رضو جلال محبتن تگورا ایوب علیہ السلام وجود مبارک دیر زیاد ناجوڑ شلو حتی چی دا قوم و دا لاقی خلق ولران لو رحمت بی بی تکیلاستی پہر کل کی پہر وطن کی پہر زمان کی پہر حال کی پہر معاشر کی دے انسان دوستان امدیروی و دشمنان امدیروی لہذا دا ایوب علیہ السلام پیغمبری دا حق دو دا پارے ہو لوئی مثالو دا ایوب علیہ السلام دشمنان امدیرو
یو تاریخ میں کہتا ہے کہ وہ ایوب علیہ السلام بانے صرف 3 کسانو ایمان روڑے دا ایوب علیہ السلام بی بی رحمت بی بی تا قوم کی ناستلو بی بی کا خبکے گی نا دا خاوند زمون دا دی آبادینو باسا دا داسی بیماری دا زمون اولاد تلگی دیشی زمون بی بیانو تلگی دیشی نون تلگی دیشی لحاظا دا دیر خطرناک بیماری دا نو دا سی کارو کچی دا خاوند دا دی زائبن طرف تبوزا رحمت بی بی چی کل دا خبر غوری دلی دی رغم جنسولا اور آگے خبر خاوند مبارک تکینا استلا ویدما خاوند مبارکا قوم آگلے ہو دالا کے مشران راگلی دی دالا کے اختص بن روب راگلی دی اغمات دا خبر اڑانی کئی ایوب علیہ السلام پکٹ مبارک کی پروت تے دخپل ازایا پاسی دے منشی بیماری غرزولے دے بدغ دوران کی رحمت بی بی دخپل خاون نسادر چاپی رک خپل خاون مبارک کی بشا باندی را بارو قربان دا حق ترسل نشما کہ دا اللہ دا پیغمبران خدمت نکری دی قربان دا حق ترسل نشما کہ دا اللہ پیغمبران تے دمرا درانکتی دی قربان دا حق ترسل نشما کہ دا اللہ دا پیغمبران پا ہر وقت کی مرگرتیا او دا حقی سرے وفاداری کڑیوا رحمت بی بی خبل خاول مبارک پور تکلو خدا دا انسان فطرت تے کلی کے انسان بانے کا ڈیرم تکلیف خفنی وی پکلی بارے کیا لاگی کہ انسان بانے ڈیر تکلیف خواہ غم جنی وی خوش یاد مجبوری پا وجہ باندی یاد سے عذر پا وجہ باندی انسان دا آبادی نشڑ لے کی گی نبی انسان تحال ٹیم کی اور ڈیر لئی درد محسوس کی گی دایوب علیہ السلام چخپل خاون مبارک کلو گو توخیر جولو نو پرزار زار اجڑ کریما دلوی خدای ندلو گیشما دلوی شان ندلو گیشما دلوی جلالو دلوی فضلو دلوی کرم ندلو گیشما سمرا خشتال پاس پا وقت مصیبت کی ملولی کریما زمایو درخواست ہے اگر درخواست ملا دے چستانی از بن پیغمبر میں دو گود پاسو چٹکلو دا آبادی نیو طرف تو باسما خدا جانم گورا پدی نش آبادی رانا پاتشولا کریما ما سرد